Juste le temps يقولوا علاش زعما لابسه لي لونات في les commentaires. Non, je rigole. Aïda Oulmou, artiste. نقول artiste parce que ça résume le tout. Et لو كان نبداوها من الأول, on va commencer par Aïda, artiste, volet chanteuse et fondatrice du groupe Garage Band. نحب نقول artiste parce que نجبد منه بزاف عفايس, فيها لا دانس, فيها لا كوميدي, toutes les belles choses اللي نحبهم في الفن. الموسيقى parce que هي الحاجة الأولى اللي درت. En étant jeune, كي تعلمت بديت نغني قبل ما بديت نهضر. الموسيقى a toujours fait partie de moi. العائلة تاعي c'est une famille qui est intéressée par l'art. بابا الله يرحمه كان فنان, كان artiste peintre. L'entourage تاعي كاع يحبوا الموسيقى, donc j'ai baigné dans la musique وفي الفن de manière générale. كنت اسمها سيلين ديون, كنت نحب سيلين ديون, وعلى العام وانا نغني في تيتانيك. On ne change pas, on met juste des costumes d'autres sur soi. Si je devais résumer زعما الموسيقى اللي قدمها, je pense que c'est le reflet de ma vie tout simplement, parce que chaque style اللي نحبه عنده une relation, يعني علاقة مع un passage de ma vie ou quelque chose qui a influencé ma vie. Le groupe il a été créé في 2010. كل واحد فينا كان auparavant بالموسيقى تاعو, c'est-à-dire que les musiciens تاعي كان عندهم الجروب ديالهم, انا كنت نغني من الجهه تاعي. Et puis on s'est rencontrés وشفنا بلي الفيلينغ و on avait les mêmes influences musicales etc. Donc on a créé le groupe Garage Band. الحاجه الاولى اللي خلاتنا déjà en tant que groupe uni, c'est que on est des amis dans un premier temps avant d'être un groupe. On communique beaucoup, ما نخليوش حاجه في قلبنا, كي تكون حاجه نحكيو عليها quand il y a un problème on le règle. كي نقدروا par exemple نتشاوروا على des décisions, نتشاوروا بيناتنا. Donc je pense que la communication aide beaucoup à garder un groupe solide. التجربة تاعي The Voice, je le répète et je le dis encore une fois, كانت تجربة إنسانية قبل ما تكون تجربة موسيقية. وعلاش؟ parce que il y avait différentes nationalités, différentes personnes, بزاف عفايس. Donc كنا كاع مع بعض وكنا نتعاشروا ونريبيتيو كيف نخدموا كيف. Donc c'était pour moi avant tout une expérience humaine. كي رحت vraiment كيما يقولوا fair play, parce que على بالي بلي الريبرتوار ديالي سي با ان ريبرتوار اللي يسمعوا له في الموين اوريون, ماشي طرب وماشي حاجه تراديسيونيل. دونك جي دي بالك لوكسيدونتال يجيهم شويه بيزار ولا ما يجيهمش غوستو كيما يقولوا. اي فينالمون جي ايتي سوربريز, مي اوكان مومون ما كان على بالي راح نوصل لهذه المرحله, que je sois la première algérienne à dépasser ce stade. Le fait que تفهمنا انا واحلام سي اون كيستيون دو فيلينغ, هي الاولى اللي دارت لي في البلاين. وكي دارت ليكسبريسيون اللي شفت في وجهها, سي كوم سي كو جات حاجه دو ماجيك, دات لي واحد الضحكه qui était sincère et qui était vraiment spontanée. L'artiste اللي كان في بالي نروح عنده سي راغب علامة. أول مرة راغب علامة il participe de Voice et c'était ma promotion. غير راغب علامة اللي يكون في الجروب تاعو. Malheureusement راغب علامة avait déjà son groupe complet. وكما يقولوا كل عطلة فيها خير, parce que il y avait quand même de superbes voix في الجروب تاعو. Tout le monde était fan de راغب علامة, donc كاع راحوا لعنده. J'ai fait beaucoup de sacrifices durant cette émission parce que كانت الحالة الصعيبة مليح psychologiquement qu'autre chose, parce que أنا الخدمة ما تخوفنيش. C'est mon métier وعلى بالي بلي سي با ميتي فاسيل, نشقى ونسهروا لي نوي بلانش ونريبيتي والخدمه اكسيتيرا. كوتي بسيكولوجيك وين يافي ترو دو بريسيون, وين يافي بوكو دو شوز كي سو باسي في لي كوليس. لا سول اي اونيك شوز كي ما ليسي يعني كيما يقولوا سور لو كاب سي بلادي والعلم. كاع تعاسوا نقول لكم زعما بلي تعلمت حاجه في الموسيقى ولا نو. دونك الحاجه اللي تعلمتها اونيتمون سي السيلف كونترول اي كومون جيري سي ايموسيون. هاي البونوس. الحكايه تاع الالبوم نبداو لها باغ ايتاب. لي بروميير طون كي بدينا مع الجروب 3-4 ans وين سيتي d'affilée, وين كنا نخدموا c'était des tournées, c'était des longs contrats etc. Honnêtement ما كيما يقولوا ما قعدتلوش وما ركزتلوش. ومن بعد par la suite mon identité musicale شويه elle m'a freiné un peu. Le style اللي نخمم به n'est pas forcément un style بالك اللي يسمعوه بزاف en Algérie ولا اللي touche beaucoup de personnes. حاجه واحده اخرى c'est que le répertoire اللي نغنيه واللي نديرو me prend beaucoup de temps, beaucoup de répétitions, beaucoup de travail. Du moment que on va sur cette voie تاع الكوربوري راح تشد لنا الوقت, والحاجه اللي ما تخليناش vraiment نركزوا على quelque chose qui prendra du temps et qui nous représente. Mais une chose est sûre, je vais faire une surprise وكما يقولوا نجي من واحد الجهه اللي ما حينش تستناوها كاع. اللقيا واعرة. تيليشارجي جيزي اب واقضي على اللقيا مع جيزي.